ہاں جی ناظرین، اس ٹائم اساں کھلتے آں خالق آباد کراس روڈا پر، تساں تکی رہے سو تے ڈبہ جائی رہیا کوٹلی۔ اس تو بعد جناب عالی ادھر لنڈا وغیرہ لگے آ، پار سامنے ہوٹل وی تساں تکنے سو آیا۔ تے اساں جیہڑا سفر اچھے اچھیاں تے جاتلاں نے پاس آیا، ادھر اساں جیہڑا جائی رہے آں۔ تے اساں اپنی کار آندی ہے، ساڑے نال بھائی مصطفیٰ نے، تساں تکی رہے سو بھائی مصطفیٰ کھلتے ہوئے آ تے اے ٹرک تکی رہے سو آیا۔ کھری شریف روڈا پہ جائی رہیا جی۔ اے سو جاتلا بازارا ڈبے، بساں وغیرہ لنگھنیاں رہنیاں۔ تے اس تو نال یا جیہڑا نا گوریاں ویلے نا پل ہے، تکی رہے سو۔ پار سامنے جیہڑی ہے نا روڈ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہوں طلعت حسین، اس ٹائم تے اساں موجود ہاں جاتلاں۔ تے اس جگہ کی آخنے اعظم چوک جاتلاں۔ تے امید کرنا اج نی ویڈیو تساں بہت پسند آسی۔ اگر ویڈیو پسند اچھا، لائک کرنا، کمنٹ کرنا، ہمارے چینل کی سبسکرائب کرنا، بیل آئیکن ضرور دباؤ تاکہ ہماری ویڈیو جلدی جلدی۔ تے اج جیہڑا نا تساں کی جاتلاں بازار وی دساں، تے نال ہی جیہڑا نا جاتلاں نا جیہڑا چوک ہے، اے وی دساں۔ جیہڑی کس نے پاسوں آئے ساں، تے ہن جیہڑا نا اساں اگے چیچیاں وی پورمنڈا جیہڑا ادھر جاساں، کھری شریف جیہڑی روڈ ہے اس پاسے جاساں۔ تے تساں کی اک وار جیہڑا جاتلاں چوک دسنے آں۔ سمی میری وار، میں واری، میں واریاں نی سمی۔ سمی میری وار، میں واری، میں واریاں نی سمی۔ پہلا پہلا پیار، دل گئی ہار، دل ہاریاں نی سمی۔ سمی میری وار، میں واری، میں واریاں نی سمی۔ راولپنڈ دی خیر نی سمیے، راولپنڈ دی خیر نی سمیے، رکھ پھلاں تے پیر نی سمیے، رکھ پھلاں تے پیر نی سمیے۔ سمی میرے وار، میں واری، میں واریاں نی سمیے۔ سمی میری وار، میں واری، میں واریاں نی سمیے۔ وچ ساواں دے ریت نی سمیے، وچ ساواں دے ریت نی سمیے، ڈونگے دل دے پیت نی سمیے، ڈونگے دل دے پیت نی سمیے۔ سمی میری وار۔ اے ٹرک تکی رہے سو آیا۔ کھری شریف روڈا پہ جائی رہیا جی۔ صبح نا ٹائم ہے۔ ہاں جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں پیمبر نی روڈا پر، تساں تکی رہے سو ٹریفک چلی رہی ہے۔ تے اے پل ہے، برج ہے، تے تھلے نہر جائی رہی ہے پانیاں نی۔ اس تو بعد پار سامنے لوہے آلا وی پل آیا۔ یہ جاسنا جی۔ اگے گولی نہیں چھٹا ادھر جا۔ پرانا برج ہے۔ ہاں جی ناظرین، تکی رہے سو پانیاں نی خوبصورتی، ماشاءاللہ جی۔ اے نہراں نا سارا پانی ہے جی، ماشاءاللہ۔ ہاں جی ناظرین، تکی رہے سو، اس پاسے پانی کھلے آ تے اس پاسے جیڑی نہر ہے پانیاں نی۔ پانی چلی رہیا، تکی رہے سو۔ جیڑے دروازے نے نہراں نے، اس پاسے جیڑا پانی کھولن تے تقریباً دو دروازے کھولے ہوئے انہاں پانیاں نے۔ کچھ دیر پہلے اساں اس پار پلا پر کھلتے ساں، جیڑا اساں اس لوہے نے پلا پر موجود ہاں۔ تے اس پلا پر جیڑا نا صرف موٹر سائیکل تے عوام تکی رہے سو جائی رہی ہے۔ بڑی گڈی جیڑی ہے اتھا الاؤ نہیں ہے۔ ناظرین، اس ٹائم اساں موجود ہاں جاتلاں بازار نے اندر۔ تساں کی اج جیہڑا نا جاتلاں بازار ہن دساں۔ تے تکی رہے سو پچھے نہر وی جائی رہی ہے پانیاں نی، بڑی سوہنی نہر ہے۔ اس تو پچھے جیہڑا پل ہے، او گوریاں نے دور نے ویلے نا بنتے آ، او جیہڑا نا تساں نال شیئر کرنے۔ تے پل تساں تکی رہے سو، گوریاں نے ویلے نا بنتے آ پل ہے جی۔ تے نال ہی نہر ہے، تے نال ہی اس پاسے جیہڑا نا بازار ہے، تکی رہے سو۔ کافی بڑا جیہڑا نا جاتلاں بازار ہے۔ تے اتھے جیہڑا نا چیچی رکشہ چلنا آ، تکی رہے سو۔ تے ہوٹلاں پر رش تکی رہے سو، کافی زیادہ رش وی ہے اتھے۔ ہاں ناظرین، تکی رہے سو جاتلاں بازار ہے۔ تے دوواں پاسا ٹریفک تکنے سو، ادھر وی گڈیاں کھلتیاں، اس پاسا وی رکشے نا سٹینڈ ہے۔ کافی بڑا بازار ہے، رش تکی رہے سو۔ چلو جی۔ تکی رہے سو جی جاتلاں بازار۔ ہاں جی ناظرین، تکی رہے سو جاتلاں بازار، ڈبے بساں وغیرہ لنگھنیاں رہنیاں۔ تے اس تو نال ہی جیہڑا نا گوریاں ویلے نا پل ہے، تکی رہے سو۔ پار سامنے جیہڑی ہے نا روڈ ہے۔ ناظرین، امید کرنا اج نی ویڈیو تساں بہت پسند آئی سی۔ اس ٹائم اساں جاتلاں بازار نے اندر موجود ساں، تساں جاتلاں بازار دسیا۔ اگر ویڈیو پسند آیا لائک کرنا، کمنٹ کرنا، ہمارے چینل کی سبسکرائب کرسو، بیل آئیکن ضرور دباسو تاکہ ہماری ویڈیو تساں کی لبنی رہے۔ اور اس نال میکی دیسو اجازت، نیکسٹ ویڈیو پھر ملساں۔ اللہ حافظ۔